السلام علیکم دوستو، میں ہاں بلال، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل بلال سرائیکی ولاگز۔ اڄ اساں سیالکوٹ دے وچ موجود ہیں۔ اڄ اساں تہاکوں ایہو جہے ہک دوست نال ملوینے ہیں تے اوندا اظہار خیال پچھدے ہیں کہ اللہ پاک ہر انسان کوں، ہر مخلوق کوں پیدا کرݨ والا ہے۔ اللہ پاک نے اونکوں قد دا چھوٹا بݨائے تے اڄ اوں کنے پچھدے ہیں جو اوندے دل دے وچ کیا احساسات ہن اور انہاں دے دل دے وچ کیا خیال ہن، او کیا اساکوں ݙسیندن تے کیا فرمیندن۔ اڄ اساں تہاکوں ملویندے ہیں اوں دوست۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک، خوش راضی، طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے مالک دا، تساں سݨاؤ، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ دی رحمت تے دعاواں ہن۔ سݨاؤ سئیں، کیویں زندگی گزردی پئی ہے؟ اللہ دا شکر ہے، زندگی واہ واہ گزردی پئی ہے سوہݨی۔ اچھا، اساں انہاں کنوں اڄ ہک سوال پچھدے ہیں، کیونکہ اللہ پاک ہر مسلمان کوں پیدا کرݨ والا ہے تے اینکوں وی اللہ پاک نے پیدا کیتے، کیونکہ ٻیاں انساناں کنوں مقصد مختلف، کیوں قد دا چھوٹے ہن۔ تے انہاں دا اڄ دل دی ہک پچھدے ہیں جو بھئی انہاں دے دل دے وچ کیا ہے۔ ہاں سئیں، اے تساں ساکوں ݙسیسو جو تساں قد دے چھوٹے ہیوے تاں تہاݙے دل دے وچ کوئی ݙکھ، ارمان یا کوئی ڳالھ کیا سوچیندے وے؟ تہاݙے دل دے وچ کیا خیالات ہن؟ کوئی خیالات نہیں، جس حال وچ رب تعالیٰ نے بݨایا، اس حال وچ میں راضی ہے تے خوش ہاں بڑا۔ ماشاءاللہ سئیں، ݙیکھو ایندے خیال، سوہݨیاں ڳالھیں تے سوہݨے خیال ہن انہاں دے۔ اچھا، کتی عرصے توں تساں اتھاں سیالکوٹ دے وچ راہندے پئے وے؟ پچھاں راہݨ والے کتھوں دے وے تساں؟ اساں سیالکوٹ وچ 7 سال ہو ڳئے نے، پچھوں اساں دنیا پور دے راہݨ والے ہیں، 20 چک وچ۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، اتھاں کنے ولا تساں کیا کریندے وے؟ اتھاں میں ویلڈنگ دا کم کرینا ہوناں بند پھاٹک تے، سیالکوٹ دے وچ۔ اچھا، کیا اتھاں کنے مہینہ ہے یا اتھاں کنے ݙیہاڑی دا نظام چلدے؟ کیا حساب کتاب اتھاں چلدے؟ اتھاں ٹھیکے دا کم کریدا ہے، 5 روپے پیس تے کوئی بݨ ویندے، 20 ہک ہزار مہینے دا نکل آندے۔ جیویں وی کہیں کوں اللہ پاک نے بݨائے، اونویں ہوں راز اچ، ہوں ہیندے اچ خوش ہے انسان۔ تے اے وی اڄ اپݨی خوشی دا اظہار کریندے پن تے اللہ دا شکر ادا کریندے پن بھئی اللہ پاک دا لکھ لکھ احسان۔ ٻیا کوئی میسج ݙیوݨا چاہسو انہاں کوں، دوستاں کوں؟ میسج کوئی نہیں ہے، بس ہر بندے نوں ایہی دسݨا چاہیدا کہ ہر حال وچ خوش رہݨا چاہیدا، جس حال وچ بندہ ہوئے رب دا ذکر ہی کرݨا چاہیدا ہر ٹائم۔ ٹھیک ہے دوستو، ایویں ہی اساں تہاکوں اچھیاں اچھیاں ویڈیو ݙکھیندے رہ ویسوں۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک کر گھنسو، ساݙے چینل کوں آل تے کر گھنسو، بیل کوں، کیونکہ آوݨ والی ویڈیو تساں ݙیکھ سڳو۔ اللہ حافظ۔